بلوچی کسہ۔ میر دلاور۔ کہورک ءِ کار ات دار ءِ برگ ءُ بہا کنگ۔ بودلائیں اچکنڈی ات۔ ہر کس ءَ پہ ملنڈ ءُ مسکرا آئی ءِ نام میر دلاور کتگ ات۔ ہمے دلاور چہ ترس ءَ شپ ءَ بہ چہ لوگ ءَ در نیاتک۔ دار ءِ برگ ءَ کہ شت، روچ ءِ بکگ ءَ ءُ ساری وتارا لوگ ءَ سر ئے کت۔ ہلک ءِ مردماں مدام ایشی ءَ را کلاگ بست ءُ چیوا کت۔ یک نیمگے واری ءُ بزگی ءُ دومی نیمگ ءَ ہر کسی کلاگ ءُ ایرو۔ مرد بیزاری ات۔ کہورک ءَ دل ءَ گوشت کہ من دگہ ملکے رواں ءُ پوریات ءُ مزوری کناں، بلے ادا نہ ننداں۔ مرد جیشا ءِ ولایت۔ راہ ءَ دمی برت ءُ پہ دم ءِ بالا آرگ ءَ درچکے ءِ ساہگ ءَ نشت۔ دیستی کہ شانتلے مرگے ءَ ہمے درچک ءِ سرا کدو کتگ ءُ وتی ہیکانی سرا انت۔ ایشی ءَ گوشت، اے شانتل ءَ گراں، منی شپ ءِ شام انت۔ مرد ءَ سراپ ءَ شانتل ءَ را گپت۔ شانتلی چادر ءِ لمب ءَ بست ءُ شانتل ءِ چیر ءَ دوئیگ اتنت۔ آئی ہم زرت ءُ کیسگ ءَ کتنت ءُ رہادگ بوت۔ دور نہ شت کہ دیستی سے چلگزی بلاہ انت کہ پیداگ انت۔ کہورک چہ استاں بے است بوت۔ آئی ءَ دل ءَ گوشت، نوں من مرتاں۔ چوشیں مرگ ءَ شرتر انت، ہما واری اے سہیں بلاہ منا زندگ ءَ نیل انت۔ بلے آئی ءَ مرگ ءَ مڑاہے گون کت ءُ گوں بلاہاں دراہ ءُ درہباتی کت ءُ جستی کت کہ شما کجا روگ ءَ ئے؟ آہاں جواب دات کہ ما پہ شپ ءِ شام ءَ شکاری ءِ شوہاز ءَ ترگ ءَ ایں۔ کہورک ءَ گوشت، شما مدام شکار ءَ ئے، بلے شکار چوشیں مزن مردی یے نہ انت۔ شما منا بگوش ات کہ شما چہ سنگ ءَ اسپیتیں شیرگ در کت کن ئے؟ بلاہ حیران بوتنت۔ گوشت ئے، اے چون؟ مرد ءَ درائینت کہ اگاں کسے ءَ علم ءُ زانت ءُ زور بہ بیت، پر آئی ءَ اے کار آسان انت۔ آہاں گوشت، بیا باریں مارا پیش دار۔ کہورک ءَ گوشت کہ پہ من اے کار مزنیں کارے نہ انت، پرچا کہ من علم ءُ زانت ءِ واجہ آں، بلے شما ہم مرد ات، شما ہم باید انت اے آسانیں کار ءَ کت بہ کن ات۔ چہ ہمے بلاہاں یکے ءَ گوشت، اگاں تو اے کار ءَ کت کن ئے، گڑا ما اے چوں کت نہ کن ایں؟ آئی ءَ گوشت، ایشی ءَ من کناں۔ آئی ءَ بلاہیں سنگے چت، دگہ سنگے ءِ سرا دستانی زور ءَ جت، دوئیں سنگ پرشت ءُ اردگ اردگ بوتاں۔ بلے نہ چراں آپ در اتک، نہ شیرگ۔ نوں کہورک ءِ باری ات۔ آئی ءَ چیرکائی دست وتی کیتو ءَ برت، یک ہیکے در کت، سنگے زرت، سنگ ءِ سرا ہمے ہیکے دات ءُ آئی ءَ را دگہ سنگے ءِ سرا جت کہ گوں جنگ ءَ ہیک پرشت ءُ ہما جاگہ ءَ سنگ تر ءُ نمبگو بوت۔ بلاہاں دیست، حیران بوتاں۔ چست کت بلاہے ءَ دگہ سنگے ءُ جت دگہ سنگے ءِ سرا۔ دوئیں سنگ پرشت ءُ تش تش بوتنت، بلے نہ نمبگ ءُ نہ شیرگ۔ بلاہاں کہورک ءَ را گوشت کہ تو یک رندے پدا باریں چہ سنگ ءَ شیرگ در کن۔ مرد ءَ ہیک ساری ءَ در کتگ ات ءُ دست ءَ ات ئے۔ چیرکائی پدا سنگے ءِ سرا دات ءُ ہما وڑا کت کہ ہیک پرشت ءُ آئی ءِ زردی ءُ اسپیدگ ءِ نمب ءُ لچناکی سنگ ءَ لگ اتنت ءُ سنگ تر بوت۔ نوں بلاہ حیران بوتنت ءُ ترسے آہانی جان ءَ کپت کہ اے چشیں علم زانت ءُ طاقتوریں مردے۔ کہورک ءَ بلاہان ءَ گوشت، من اشکتگ کہ شمئے چگل سک دور رونت۔ شما گوں من چگل جنگ ءِ شرط ءَ بندت گوں؟ آہاں گوشت، ہئو۔ کہورکا گوشت، چگل ءِ لیب سر و یک بری بیت۔ ہر کسی چگل دورتر بروت، آئی ءَ کٹتگ۔ آ منت و یک بلاہے ءَ چست کت، بلاہیں سنگی و روڑی دات۔ سنگ ہمینچو دور شت و کپت، تاں چماں کار کت۔ مرد ءَ وتی شاتل چہ چادر ءِ لمبا پچ کتگ و دست ءِ گورا کتگ ات۔ آئی ءَ ہتر دات ہمے شاتل ءَ را۔ بلاہاں نزانت کہ مرگے۔ شاتل ءَ چار وارت و تاں اشانی چماں کار کت، شاتل بال ات و روان ات۔ زمین ءَ نہ کپت۔ آہاں چارت کہ اے مرد ءِ زورا بچار کہ ایشی ءِ چگل اینچو دور روت، آ حیران اتنت۔ بلاہاں کہورکا را جست کت کہ تئی نام کئے انت؟ مرد ءَ پہ مڑاہے درائینت کہ منی نام میر دلاور انت۔ آہاں گوشت، میر دلاور، تو گوں ما مئے گورا بیا کہ تو مئے مہمان ئے۔ مرد ءَ دل ءَ چارت، من نا کت نہ کناں، چیا کہ اگاں آہاں شک بہ بیت کہ من کہورک آں و منی علم و زانت و مزن مردی منی دروگ انت، بزاں منا زندگیں جان نیست۔ اے منا ہما دمان ءَ پلک کنت۔ کہورکانی ہمراہ بوت۔ آہاں مرد ءَ را وتی گس ءَ آورت۔ بلاہانی لوگ یک جنگلے ءَ کور ءِ نزیک ءَ ات کہ بلاہیں لوگے ات۔ اودا کہ سر بوتنت، یکے ءَ گوشت کہ ما ورگ اڈ کنیں، تو اے میر دلاور برو دار ءَ بر و بیار۔ کہورک ءَ زنڈیں بنڈ بریں تپرے و بلاہیں زنڈیں انچیں سادے دات کہ داراں بندیت و بیاریت کہ گوں آئی ءَ ہمے ساد بڈ ءَ کنگ ہم نہ بوت۔ کہورک لاچار ات، ہچ گوشتی نہ کت۔ چارتی اگاں پاشک بہ باں، بزاں کہ نہ بوتاں۔ آئی ءَ پہ علتے ہمے تپر و ساد بڈا کتنت و دیم پہ جنگل ءَ شت۔ اودا کہ شت، نوں نشت و جوڑتی کہ یا ہداوند، نوں چون بکناں؟ اگاں چار شاہ دار ببراں، آ زاننت کہ منا زور مان نیست و زورمندی ءِ بٹاک جتگ۔ اگاں داراں باز بکناں، چست کتش نہ کناں۔ ساعتے ءَ رند مرد پاد اتک۔ ہمے سادی 10 بلاہیں درچکانی بنڈاں مان ترینت، بست و نشت۔ وہدے کہ میر دلاور ءَ دیر کت، چہ ہما بلاہاں یکے مرد ءِ حال ءِ گرگ ءَ اتک۔ آئی ءَ دیست کہ مرد ءَ 10 بلاہیں درچکانی بنڈ گوں ساد ءَ مان پتاتگ و بستگاں۔ جستی کت، تو دیر کتگ، تو چے کنگ ءَ ئے؟ گوشتی، من اے درچک بستگاں، اشاں چہ بنا گوجاں، گراں کنان و کایاں۔ بلاہ گوشت، تو شر گنوک ئے، اے داشتگیں درچکاں، اگاں تو اشاں یکپارگی گوج ئے، گڑا رند ءَ ما چون بکنیں؟ مارا پہ آس ءِ روک کنگ ءَ ہم دار نہ بی۔ آئی ءَ گوشت، تو شریں کتگ انت، تو برو، من دار وت کاراں۔ بلاہ ءَ بلاہیں سرے دار چست سرا کت و لوگ ءَ ات۔ کہورک رند ءَ لپوشان گون ات۔ بلاہ کہ لوگ ءَ سر بوت، آ دوئیناں ایوت ءَ گوشتی، اگاں من سر مہ بوتیناں، میر دلاور ءَ پر ما درچک نیشت۔ آہاں جست کت کہ چون؟ گوشتی، اے ساد ءَ ما 10 بلاہیں درچکاں مان ترتگ و گوشتگی، اے درستیں درچکاں گوجاں و کشاں کناں کاراں۔ من سر بوتگاں و نشتگ۔ بلاہانی دل ءَ اے مرد ءِ ترس ءَ جاگہ کت۔ بلاہ نگن ءِ اڈ کنگ ءَ لگ اتنت۔ یکے ءَ کہورک ءَ را گوشت کہ تو برو آ مشک ءَ بزور، چہ کور ءَ آپ بیار۔ اے پاد اتک و پہ مشک ءَ شت، تانکہ آ مشک بلاہیں پیلی پوستے کہ رجتگ و مشک کتگ کہ ایشی ءِ پر ءِ آپ ءَ اشترے زرت نہ کنت۔ مرد اشک و حیران بوت۔ باریں پہ کجا کچک رزوائی اے ہالی ئیں مشکی بڈا کت و پہ کورا شت۔ اودا کہ رست، نوں حیران بوت کہ چون بکناں۔ آئی ءَ چارت، تنی وہدی و من رکتگاں، بلے اگاں مشکا چہ آپا پر بکناں، چست کیک بکنت۔ کمے نشت و دمی کت، پدا زرتے یک کونڈارے و زمین ءِ پٹگا لگت۔ کہورکا کہ دیر کو، بلاہے پہ حال ءِ گرگا ات۔ بلاہ کہ دیستی مرد ءَ کونڈالے دستا انت و کور ءِ گورا کونڈال کنگا انت۔ مشک ہما وڑا ایر انت۔ بلاہ ءَ جست کت کہ تو چے کنگا ئے؟ چیا چو دیر کتگ، واب نیاورتگ؟ کہورک ءَ گوشت کہ شما شریں ناسہی ئے۔ شما ہمروچ آپ زورت و برت۔ من چارتگ کہ ہمروچی جنجال و روزگار بری ءَ من چرے کور ءَ بلاہیں گاڑے کشاں، کور ءِ دپ ءَ تریناں و کاراں و شمئے لوگ ءَ سک دیاں۔ آپ ہمودا سر بیت۔ کہورک ءَ گوشت کہ تو چو بے تاہیر مبو۔ اے گاڑ ءِ برگ ءَ دیر نہ لگیت۔ من گوں لہتے کونڈال ءَ کور ءِ دپ ءَ تریناں۔ بلاہ ءَ گوشت، نہ کن ئے ہمے کار ءَ۔ ہورانی وہدیں، اے کور مدام ہار کن، اگاں تو کور ءِ دپ ءَ بہ ترینے و مئے گس ءِ نیمگ ءَ بکنے، مارا ہار بارت، آپ مارا بارت۔ بلاہ ءَ گوشت، کونڈال ءَ چگل دے، تو برو، آپ ما وت کاراں۔ مرد گل بوت، چنڈان چنڈان ءَ لوگ ءَ شت۔ بلاہ ءَ مشک ءَ را پر کت، بڈ ءَ جت و لوگ ءَ ات۔ و آہاں حالی دات کہ اگاں من سر مہ بوتیناں، اے مرد ءَ کردگاریں کارے کتگ ات۔ اے مرد کور ءِ دپ ءَ ترینگ و مئے لوگ ءِ نیمگ ءَ کنگ ءَ بوتگ کہ من رستگاں۔ آں گوشت، شر بوت، ما ترا روان دات، اگاں ناں اے مرد ءَ وتی کار کتگ ات۔ کہورک چیرکانی آہانی ہبراں گوش دارگ ءَ ات و دل ایمن ات کہ تنی وہدی آ پاشک نہ انت۔ ورگ ءَ رند سہیں بلاہ در اتک و یک نیمگے شتنت۔ کہورک ہم پاداں گران بوت و ہمانی نزیک ءَ شت و اوشتات۔ آہاں وت مت ءَ گوشت کہ مارا شرشومی ءَ جتگ کہ ما اے مرد ءَ را گوں وتا آورتگ۔ اگاں ایشی ءِ تب ناتب بہ بیت، اے مارا درست ءَ جنت و کشیت۔ دومی ءَ گوشت کہ زیادہیں جوڑگ ءِ کار نہ انت، ما و شما ہمے شپ ءِ تہاری ءَ در کائیں و رویں۔ سرگوزیں شے لوگ ءُ جاگہ کہ مئے جند تاوانی بی۔ سیمی ءَ گوشت، مرد واب ءَ سہی نبی، بیا کہ در کائیں و رویں۔ آہاں چما دیما پشت کت و شتنت۔ کہورک ءَ سارتیں گیدے کشت و شپ ءَ شریں وابے کت۔ سباہ ءَ مرد ءَ شریں ارزے بست و لوگانی نزیک ءَ تر و گردے کت۔ کہورک نوں آرام دل ات۔ سیمی روچ ءَ بلاہاں گوں ملا روباہ ءَ دچار وارت۔ ملا ءَ اشاناں پہ ہنوشی ءَ دیست، جستی کت کہ شما مروچی پہ خیری سرا سران ات؟ گوشتی، ملا جستا مکن، کپتہ یا مردے مئے سرا، مئے جاگہی ہم پلتگاں و انچیں زوراور، ہوشمند و بہادریں مردے کہ مئے ڈولیں دہ زوری مان۔ ملا ءَ جست کت کہ کئے انت ہمے مرد؟ آں گوشت، آئی ءِ نام میر دلاور۔ روباہ ءَ ٹہک دات و کندت۔ آں جست کت کہ تو کندگ ءَ ئے؟ گوشتی، اے مرد ءِ ترس ءَ کہ شما گار ات و وتی لوگ و جاگہ یلہ داتگ انت و تچگ ءَ ئے، اے نہ میرے و نہ امیرے، اے نہ بہادرے و نہ زانندگے۔ ایشی ءِ نام کہورک۔ مردماں پہ تژن و ملنڈ ایشی ءِ نام میر دلاور کتگ۔ روباہ ءَ گوشت، تاں پیری روچ ءَ ایشی ءِ کار بوتگ دار ءِ برگ و بہا کنگ۔ اے کہورک انچیں گوترسے کہ شپ ءَ ہچبر چہ لوگ ءَ در نیاتکگ۔ روباہ ءَ پدا ٹہک دات و گوشت، شما لائکیں بلاہے کہ شمارا ہمیشی ءَ چہ لوگ ءَ در کتگ و تاچینتگ۔ آئی ءَ گوشت، اگاں اے ہبر ءَ دگہ کسے سہی بہ بیت کہ شمارا کہورک ءَ تاچینتگ، بزاں شما شر رزوا ئے۔ ملا ءَ بلاہان ءَ ٹوک دات، شگان پگان کت، آہاناں لگور و ریت ءَ چرز گوشت، بلے بلا چہ میر دلاور ءِ ترس ءَ انچو گار اتاں کہ آہاں ملا ءِ ہبر باور نہ بوتاں۔ ملا ءَ بلاہان ءَ گوشت کہ اگاں شمارا منی ہبر باور نہ کن، من شمئے ہمراہ باں، منا برت، من کہورک ءِ پیما وت زاناں۔ انچو بہ تاچینانی کہ پادی من پوک ءِ دپا لگا نہ بوتاں، بزاں بے نہ انت۔ بلاہاں گوشت، تو ملائے ئے، دروگ و ریپکاری ءَ زبر ئے، مارا تئی سرا باور نہ کنت کہ تو بلکیں میر دلاور ءَ بگندے و بتچے و مارا ایوکا یلہ بدیئے۔ ملا ءَ مزنیں سوگند و مسامے کت، بلے بلا دل ایمن نہ بوتنت۔ چہ بلاہاں یکے گوشت کہ ما گوں تو کائیں، بلے شرط ہمیش کہ ما سادے تئی گٹا دئیں و سادے دومی سرا وتی سرینا بندیں کہ تو مارا یلہ دات و تتک و شت مکنے۔ ملا گوشت، منا شمئے شرط قبول ایں۔ آہاں دراجیں و محکمیں سادے ملا ءِ گٹا مان لگوشت و بست و دومی سر بلاہے ءَ وتی سرینا مان ترینت و دیم پہ بلاہانی لوگا دات۔ کہورکا ارز بست و ہمے جوڑگا ات کہ چون در بیاہاں برواں کہ بلکہ ہمے دیہ واتر بکننت یا آہانا کسے منی حالا بدنت و آ بیاہنت۔ ہمے جوڑگا دیستی ہما انت کہ ملا روباہ گون انت و پیداک۔ مردا چارت منا لشکرا شر جت۔ نوں چون بکناں؟ اے ملا روباہ منا کوشارینیت۔ کہورک ءِ نوک چہ نادوکاں ہشک ات۔ کہورک ءَ مرگ ءَ مڑاہے گون کت، پاد اتک، لوگ ءِ دپ ءَ اوشتات۔ ملا روباہ ءَ را گوانکی جت و گوشتی، او لعنتی ئیں ملا، من ترا گوشتگ ات کہ اے لجوزاں شپ ءِ شپ پہ من بیار کہ اشاں گوں من دروہ کتگ و منا حال نہ داتگ و تتکگ انت۔ مروچی سیمی روچ انت، تو پرچا چو دیر کتگ؟ تئی دوا ہم یکے، من اشانی کارا گوازیناں۔ اشاں کہ کشاں، من ترا ہم شریں سبکے دیاں کہ تو و تئی وڑیں درستیں شتلیں ملا گوش بگرنت۔ اے ہبر کہ بلاہاں اشکت، آہاں دستانا تک جت و تتک انت۔ روباہ کہ گوں بلاہ ءِ سرینا بندوک ات، پشتا گران و لیٹ وران ات۔ بلاہ کندہ ءِ راہ ءَ اوشتات انت، دیستش کہ روباہ ءِ دنتان در اتکگ انت و مرتگ۔ یکے ءَ جت لگتے و گوشت کہ مارا رد داتگ و انگت ءَ مئے سرا کندگا ئے؟ کتاب بادشاہ ہداوند وت ات۔ بلوچی کسہانی دپتر۔ نویسکار شیرگام، شنگکار بلوچی اکیڈمی ہسٹری کوئٹہ۔ میکر بلوچی۔